اہم اعلان ہے، او ہے ساݙے مرکز توحید دی سالانہ تقریب بخاری دا۔ سالانہ جیڑھی محفل ہوندی ہے اور اجتماع ہوندے اور پورے جنوبی پنجاب دی عظیم الشان کانفرنس ہوندی ہے، اور اے 53ویں کانفرنس ہے، مرکز توحید چوک چورہٹہ ڈیرہ غازی خان اچ۔ استاد جی حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب ایں کانفرنس کوں ماشاءاللہ بڑے عرصے توں چلائی پئن۔ اللہ انہاں دی محنت قبول کرے۔ پہلے وی تساں بڑے ذوق شوق نال تشریف گھن آندے ہو، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ہݨ وی گزارش ہے کہ تساں جیڑھا نا مرکز توحید دی جیڑھی تقریب بخاری ہے، 2 فروری بروز سوموار، انشاءاللہ ظہر ٹائم شروع تھیسی تے ولدی صبح تک راہسی۔ 2 فروری بروز سوموار، نویں سال دی 2026 دی فروری دی 2 تاریخ ہوسی۔ تساں سارے احباب کوں کانڈھا ہے، مرکز دی طرفوں، ساݙی طرفوں آواز دعوت تہاݙے تک پہنچے نہ پہنچے، رابطہ پہنچے نہ پہنچے، تساں ساریاں دی ذمہ داری ہے۔ ہر بندہ اپݨے دوست و احباب کوں وی، رشتہ داریں کوں وی، ساریاں کوں دعوت ݙیوے اور لازمی پہنچݨ دی کوشش کرے۔ اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔